Ahora estamos viendo una selección de Centroamérica, Estados Unidos, México, pero esta es una buena puerta que se nos está abriendo para mostrar nuestro trabajo en los países árabes y de África. Así que muchas gracias a ustedes y bueno, estamos en contacto por cualquier evento y colaboración. وألكم كذلك شكرا لكم على شرف هذه الدعوة وأنكم فتحتوا له أبواب أنه يظهر شغله. يعني 4 سنين هو كان حاب يأكد أنه هو قعد في مسيرة تكوينية لمدة 4 سنين، وهو يعني يشرف أنه أنكم أعطيتوا هذه الدعوة لباها لتفتح له أبواب إن شاء الله. لما لا التدريب والاحتراف في أفريقيا أو البلدان العربية، وهو يعني مفتوح لكل تعاون بينه وبين قائمين على هذه الدورات وحتى الأندية. شكرا، بارك الله فيك اخويا حكيم، وريح متواصل معنا. بارك اشرب شويه ماء على بالي تعبت. بارك الله فيك حكيم، وريح متواصل معنا يا اخويا. يعطيك الصحه على هذه الترجمه ان شاء الله. صحه حكيم. نالت رضا الجماهير المتابعه لنا. بارك الله فيك. اطار جزائري يتمكن في اللغات، تكون في الجزائر وفي اسبانيا، الان متواجد في الدوحه في دوله قطر، يشتغل مع الناشئين. ندخلوا في المحور الاول بعد المحاضره الافتتاحيه اللي قدمها المدرب المحترف رينيرو ماركاز من دوله الشيلي. مباشره نمروا الى المحور الاول لهذا سيمبوزيوم او ندوه فوتبول تكنولوجي، تكنولوجيا كره القدم. Sans plus tarder, on souhaite la bienvenue à notre ami et notre professeur Nabil Bekraoui. Nabil, tu es avec nous là? Nabil? Donc, oui, je suis là. Ok. Voilà, Nabil, tu es le bienvenu. Tu es dans ton deuxième pays. Ok. Nabil, les arabophones, الناس اللي يتقنوا اللغة العربية. Notre ami نبيل بكراوي ميتريز لي دو لونغ، يتكلم بالفرنسيه والانجليزيه، الثلاث لغات، الانجليزيه والفرنسيه والعربيه. الان هذو لي زارابوفون ما يتقلقوش، راح يعطي لكم ترجمه فوريه هو كذلك. Donc l'intitulé de la communication de notre professeur Nabil Bekraoui, intitulé Football, évolution de la technologie de navigation par satellite artificiel. إذن هي تطور تكنولوجيات متابعة بالأقمار الصناعية. إن شاء الله مداخلة قيمة، والحاضرين المتابعين لهذه الندوة عبر صفحة الفيسبوك واليوتيوب. نفضلهم الأسئلة. حمزة الميكرو، حمزة الميكرو تاعك من فضلك حمزة غضبان. إذن مباشرة sans plus tarder, Nabil, une petite présentation de ta part. Ok, et tu commences. Merci. D'accord, parfait. Tu partages ton écran? Oui. Là, c'est bon? Il n'y a pas encore. Renero, Hakim. قول لرينيرو يدير اري دو بارتاج. حمزه ريكوبيري البارتاج وعاد اطلع. حمزه غضبان. مستر بور فافور، انا معك يبارتاجي برك الاخ نبيل مباشره. مستر بور فافور ابار دي كومبارتير qui va entrar l'autre. C'est bon, merci Hakim. Gracias. Voilà, c'est bon. À toi Nabil. Vous voyez mon écran là? Ouais, très bien là. 5 sur 5. Parfait. Bah, tout d'abord, je voudrais vous remercier de m'avoir invité parmi vous. نشكركم جزيل الشكر انكم عرضتوا عليا باش نتواجد معكم اليوم. Je voudrais aussi remercier mon ami Bachir qui pense toujours à moi. Voilà, que j'ai rencontré il y a une douzaine d'années pour la première fois que le GPS a été présenté en Europe, c'était en 2008 à Valenciennes. يعني الأستاذ بشير اللي كان عرض عليا الفالنسيان كان في أول عرض على استعمال الجي بي اس كرة القدم في أوروبا. كانت من أول محاضرات في العالم على الجي بي اس في كرة الاستعمال الجي بي اس كرة القدم. دونك أنا سميتي نبيل بكراوي، عندي دكتوراه من جامعة مونريال، وعندي بكالوريا من جامعة جراند كانيون في أمريكا الشمالية.
الولايات المتحدة الأمريكية pardon. Et donc, je suis physiologiste dans la physiologie appliquée à l'effort. Il y a deux types de physiologie, qui est l'appliquée et le fondamental. Je suis en appliqué. Et donc, j'ai travaillé à la GPS, technologie, accéléromètre aussi, radar من 2000 2001 حتى اليوم يعني 19 ل 20 سنة نشتغل في التكنولوجيا. درست في جامعة مونريال كأسيستان لمون بروفيسور لوك ليجي لمدة 8 سنوات، ومن بعد اتجهت لكرة القدم وخليت جلسي milieu académique pour aller vers mon amour qui est le football, on va dire. Voilà. Donc aujourd'hui, on va parler de l'évolution des systèmes de navigation par satellite artificielle. Je dis artificielle parce qu'il y a des satellites naturels qui gravitent autour de la Terre. Donc on parle des satellites qui permettent la télécommunication entre les satellites et la Terre. Et donc là aujourd'hui, on va parler des GPS et des autres satellites qui existent. Donc le نتكلموا على الأقمار الصناعية وكيف تستعمل كرة القدم وكيفاش مشات عبر التاريخ من الأول إلى يومنا هذا. دونك إلا بغينا نشوفوا التاريخ والكرونولوجي، أول باش بدا الجي بي اس 1944 avec l'invention de l'horloge atomique اللي يعني une précision de 10 à la puissance moins 10 secondes qui est très très précise. و 26 سنة من بعد création ديال الجي بي اس و Global Positioning System par le système de défense américain, DoD, Department of Defense, avec une horloge de précision de 10 à la puissance moins 3. En 1997, la première étude qui utilisait GPS, يعني أول بحث علمي على الجي بي اس 1997 de la part de Schutz à Lausanne en Suisse, mais c'est pas sur le football, juste sur la locomotion. يعني ماشي على كرة القدم بس على التحرك ديال الإنسان. 2000, suppression de l'erreur, il y avait ce qu'on appelle available selectivity, où le système de défense américain brouillait les signaux. Il y a un signal ما كانش مفتوح للجميع وكانت la précision ديال 100 متر قبل 2000 بعد 2000 ولات من 100 متر حتى 10 ولا 50 سنتيم تقريبا. En 2002 أول مرة في التاريخ جي بي اس كيتستعمل في كرة القدم. Première fois qu'on utilise le GPS pour analyser les matchs de football, c'était en 2002 avec notre étude, moi et Luc Léger et moi, pardon, en 2003. 2003 حيت عبرنا المسافات والسرعات. يعني on s'est penché sur les distances et les vitesses parcourues pendant les matchs de football. En 2003 2003 أول جي بي اس, la première unité GPS يعني كيتخترع وكيكون في الماركت يعني sur le marché, le GPS Sport qui n'existe plus aujourd'hui. 2009-2010 يعني دزنا من 1 هرتز اللي هو كان هنايا في 2002 2005 ولينا عندنا دي فريكونس échantillonnage ديال 5 à 10 هرتز يعني 5 mesures par seconde ou bien 10 mesures par seconde. Voilà. Donc 5 ديال les enregistrements في الثانيه ولا 10 ديال في الثانيه يعني les signaux في الثانيه. 2015-2016, 2015-2016, la FIFA autorise l'utilisation de GPS pendant les matchs officiels. يعني الفيفا خرجت قرار بأن ممكن اللاعب يستعمل GPS خلال المباريات. En 2017-2018, 2017-2018, يعني 3 إلى 4 سنوات ولاو des systèmes, il y a des systèmes qui sont aujourd'hui qui peuvent être utilisés à l'intérieur parce que le GPS بس يستعمل برا بس على الحين il y a des nouveaux systèmes qu'on peut utiliser à l'intérieur, ce que j'appelle copycat. يعني كينقلوا السيستم GPS نفس الطريقة يشتغل. Donc, il va نشوفوا البحث العلمي ou la croissance de la recherche incluant les mots-clés GPS et football. Donc, la source c'est PubMed. يعني كيف GPS خدا الأهمية عبر التاريخ في البحث العلمي. شوفوا بأن في 2006 كان il y avait en 2006 il y avait une seule recherche comparativement à 2019. يعني كان بحث واحد في 2006 13 سنة من بعد كان 51 بحث علمي على الجي بي اس وكرة القدم. يعني تقريبا بحث في الاسبوع كان كيخرج في نشر علمي. C'est-à-dire qu'il y avait à peu près en moyenne une étude par semaine qui sortait qui incluait mot GPS et football. En 2023 sur 2 mois et demi, c'est-à-dire sur 3 mois, il y a eu 23 études incluant GPS et football. Donc la technologie شنو بتعطي؟ التكنولوجيا تعطينا ce qu'on appelle data يعني مجموعه من المعلومات. الداتا لا il faut les analyser interpréter يعني لازم تدرس هاد الداتا اللي يعطيك الجي بي اس ولا اي تكنولوجيا تستعمل. Donc l'analyse et l'interprétation
الهدف منه le but c'est de minimiser les risques de blessure يعني maximiser le développement athlétique يعني ان اللياقه تولي احسن ou optimiser la préparation physique يعني الشغل في اللياقه لازم يوصل لاحسن درجه وهذا كله الهدف le but en commun de tout cela c'est l'optimisation de la performance en match. Donc tout cela va vers les matchs qui est la partie visible du iceberg. يعني ما عرفتش كنترجم بالعربيه mais c'est la partie visible ديال سمحوا لي ديال الايسبرغ. دونك شنو السيستم دو نوتاسيون ولا السيستم الكتابه في الرياضه يعني اخذ المعلومات يعني لانفورماسيون اللي هي المعلومه دو فاسون يعني لانفورماسيون être obtenue intrinsèque يعني proprioception donc la sensibilité des muscles et des tendons نتكلموا على الاحساس تاع اللاعب لا من ناحيه ديال العضلات بتاعته مثلا اذا on parle dans ce cas là l'utilisation de la RPE ولا اكسترانسيك يعني من هي خارجيه يعني الاولى هي داخليه انترانسيك اكسترانسيك يعني خارجيه هنا كنتكلموا على الكوتش نقولوا حتى الراي ديالو ولا المعلومات تكون مسجله بالفيديو لونجسترمون دو فيديو ولا تكنولوجي بار نافيغاسيون بار ساتيليت اوتر موين دو نوتاسيون يعني هذا اللي جاو من برا داخل اللاعب وبرا اللاعب. دونك كيسكو لا نوتاسيون لا نوتاسيون ما بداتش في هذا لو سيكل هذا لا نوتاسيون يعني مش من هذا الوقت هذا الزمن الحاضر بس يعني elle peut se baser sur des dessins sur symboles من عهد الفراعنه du temps des pharaons il y avait déjà la notation. Donc la notation elle peut être يعني المعلومه تكون عبر الرسم ولا الارقام ولا شيء اخر يعني ça peut être la notation peut être exprimée en dessins symboles lettres et chiffres etc. Donc l'activité football ولا يعني شنو كيوقع في كره القدم عندنا pour l'analyse il y a deux types d'analyse l'analyse quantitative يعني الكميه والanalyse qualitative اللي هي la qualité ou la quality يعني la quantitative يعني كنشوفوا شحال نقدر والكاليتاتيف اللي هي سوبجيكتيف يعني على حسب الفلسفه تاع المدرب مثلا ولا الفلسفه تاع المدرب اللياقه البدنيه اللي هي سوبجيكتيف يعني كيكون راي شخصي. حنا اليوم غنتكلموا على الاناليز كونتيتاتيف باردون بجوج سو كومبليت يعني كيعاونوا كيساعدوا بعضهم ولكن على حساب يعني مرات تكون صعب مرات يكون سهل. دونك سيستيم دو نوتاسيون اللي كاينين ولا الوسائل تاع باش تاخذ المعلومه ولا تكتب المعلومه كاين بزاف يعني بالعين بس على نو يعني نوتاسيون اوديو نتكلم في الاوديو عندك بالفيديو يمكن تشوف مباراه في الشاشه وتسجل وتقيد تكتب المعلومات. النوتاسيون بالانفورماتيزي يعني المعلومه كلها ولات انفورماتيزي يعني الفيديو عنده لوجيسيال اللي هو يعطيك المعلومات اللي تحب انت. Après, on a une notation satellite par notation de navigation par satellite, notation avec les accéléromètres, podomètres, radars, les systèmes d'analyse de gaz, quelle fréquence, analyse de lactate, bicarbonate marqué, etc. etc. اليوم غنتكلموا على la notation par système de navigation يعني أخذ المعلومة بالأقمار الاصطناعية. Alors, qu'est-ce que le GPS? Le GPS هو Global Positioning System GPS هو سيستم نافيغاسيون بار ساتيليت يعني داخل في العائله بتاعت السيستم نافيغاسيون يعني هو مش بوحده بس هو من عائله ديال استعمال الاقمار الاصطناعيه. دونك هو بدا في 1970 يعني ولا مستعمل. 1974 يوزاج جلوبال يعني اي واحد كان عنده يمكن له يستعمل الجي بي اس. في 1994 2000 يعني تفتح المجال للناس في الرياضه ولا الناس كما كانوا باش يستعملوه بواحد الدقه دونك avec une certaine précision qui est inférieure à 3 mètres. Donc GPS en sport il sert essentiellement à quantifier le paramètre du mouvement humain يعني هو الهدف ديالو رقم واحد هو انه يسجل الحركات ديال الجسم تاع الانسان. Donc perspective et objectif يعني l'optimisation de l'entraînement donc l'analyse spatio-temporelle يعني تحليل في الوقت في الزمن وفي الاسباس يعني في السبيس ونشوف l'intensité d'entraînement يعني الانتنسيتي بتاعت التريننج. وابري ça permet aussi de déterminer l'aptitude physique يعني تشوف حاله اللياقه بتاعت اللاعبين يا باستعمال الاكسجين عن الاكسجين والقوه يعني هذا على حساب السيستم اللي عندكم. مش اي سيستم يعطيك هاد المعلومات كلها بس على حساب السيستم اللي البادجت يخليك تشتري يعني ça dépend du budget. L'information dépend du budget. Plus on paye, plus on a d'informations. Moins on paye, moins d'informations on a. Mais ça ne veut pas dire parce qu'on a beaucoup d'informations qu'automatiquement on va en faire un bon usage. Parce qu'il faut aussi qu'il y ait des compétences pour
interpréter ces données que l'on va obtenir. Et donc aussi, ça peut être utilisé مع الناس ديال كل يوم وتشوف كيف كيعيشوا حياتهم تقريبا. Alors, perspective clientèle, qu'on utilise avec les enfants, les adultes, les aînés, les handicapés ou le sport compétitif. Et nous, aujourd'hui, on va parler des efforts intermittents explosifs. يعني احنا الهدف تاعنا هو الرياضات اللي كيف كرة القدم اللي يعني ما فيهاش حركات اللي تبقى مساوية بس فيه تغيير الحركات، تغيير السرعة، تغيير الاتجاه وزيد وزيد. Non, pour le GPS, donc vite fait, il faut absolument avoir le signal de 3 à 4 satellites et il y a 24 satellites en tout. Les GPS, les Kainin, il y en a 24 qui gravitent autour de la Terre. Ils sont à 20 000 km d'altitude, il y en a 20 000 km مبتعد على الكرة الأرضية. وكاين 6 اوربيت يعني كيدروا في 6 ديال لي زوربيت ما عمرهم ما كيتساطحوا دونك c'est-à-dire c'est super bien fait. En principe GPS يعني en 3 dimensions هذا هو الجي بي اس 1 2 3 يعني كاين الانترسيكسيون يعني كاين نقطات مشتركه لهذه وهذه كتكون في الالتيود يعني كتكون عاليه بزاف والجي بي اس يونت اوتوماتيكمون تختار هذه النقطه هذه اللي هي فوق الكره الارضيه. Donc, le mouvement des satellites, c'est le mouvement des satellites. On va imaginer le mouvement des satellites dans l'espace. On voit bien que les signaux se relaient. Il y a un signal, il y a un signal. Donc, لاعب كرة القدم هو النقطة الحمراء اللي هي هنا. وعنده signal بالتواصل يعني non-stop. Donc, précision après selectivity ou le WAS, Wide Area Augmentation System. يعني عشان باش يصحوا الغلط. Donc, avant في الاول قبل 2000 كان عندنا تقريبا اذا كان الشخص موجود هنا يعني عندنا غيكون عندنا غيون ديال عندنا 100 متر ا بو بري على راوند يعني تقريبا يمكن يكون هنا يمكن يكون هنا يمكن يكون هنا يعني ما كاينش دقه في يا با اون بريسيزيون ما كاينش دقه في لابار دونك لا ابري l'introduction ديال SA off يعني حيدنا selective availability l'introduction ديال واز اللي هو حبس في 2007 هادشي قبل 2007 هادشي ولا قل من 3 امتار يعني الا كنت كدير ميزور يمكن يكون لاعب هنا ولا هنا ولا هنا. دونك ليفولوسيون لا بريسيزيون ديال الجي بي اس كانت 100 متر قبل الاس يعني قبل 2000 15 متر من بعد selective availability يعني من بعد ما الحكومه الامريكيه رخصات بان يمكن نشتغل بواحد الدقه ديال 15 متر تقريبا و 3 à 5 متر يعني بالديفيرنس دو جي بي اس et moins de 3 mètres avec le WAS. Donc هذه هي ليفولوسيون قبل 2000 كنا في 100 متر وصلنا للواز هنا تقريبا قل من 3 امتار واليوم وصلنا حتى ل 50 سنتيمتر 2000 en 2020 on est à peu près à 50 cm avec les GPS. Donc l'analyse de food عندما نشوفوا الاستعمال الجي بي اس عبر التاريخ وكيفاش كان شنو هما المعطيات اللي يمكن لنا ناخذوا لي دوني كو لون بو افوار ا بارتير دو جي بي اس المعطيات اللي نستعملوها من الجي بي اس. دونك هذا هو الجي بي اس الاول استعملناه هذا استعملناه في 2001 19 عام هذه وهذا في 2002 يعني 18 سنه c'était à peu près 18 ans et donc il y avait cette unité là plus une antenne يعني كان لازم يكون عنده antenne عشان يكون signal perfect. Donc là c'était pas GPS qui était fait pour le football mais c'est GPS qui était fait pour le tracking يعني مش ممكنش نستعمل الجي بي اس اصلا باش يستعمل في كرة القدم ولا في اي رياضه بس كان نستعمل بس للناس اللي يحبوا يروحوا الجبال والغابات ولا. دونك اليوم الفرق اللي كاين هو هذا دونك اني باسي دزنا من 120 150 غرام حتى ل 50 70 غرام الفرق ما بين هاد الجوج هذا كيعطي اكثر من 4 ولا 5 مليون ديال المعطيات هذا كان كيعطي 5400 مليون هذا كان كيعطي 5400 هذا الفرق بيناتهم هذا كيعطي بس السرعات والمسافات يدون لي ديستانس اي فيتاس وهذا يعطي الاشياء اللي راح نتكلم عليها بعد. دونك هذا من الجي بي اس كيمكن لنا ناخذوا التراسي يعني يخليك تشوف المنطقه اللي كان يركض فيها اكثر لاعب c'est-à-dire la zone qui était couverte par le joueur on peut voir ça c'est les latéraux on peut voir ça que c'est un milieu de terrain on peut voir ça une défenseur central
Donc ça, c'est les deux, c'était pour les deux mi-temps, la première mi-temps et la deuxième mi-temps. Donc ça donnait un tracé, c'était intéressant. يعني كان شيء اللي كان مثير جدا هذه 18 ل 19 سنه الناس ما كانتش تامن بهذه الاشياء. وانا اول مره كنت نوري هذا الشيء يعني الناس les gens étaient surpris, comprenaient pas trop comment est-ce qu'on pouvait obtenir, trouvaient ça que c'était vraiment incroyable. Mais bon, 18 ans plus tard ولا 10 ans plus tard c'était devenu quelque chose qui était normal. يعني بعد 10 سنوات ولا 8 سنوات يعني صار شيء عادي. بس في الاول يعني الناس كانوا يعني étaient vraiment surpris et choqués de voir ce genre de données, ils trouvaient ça extraordinaire. هذا من لي دوني اللي كانت تعطينا الجي بي اس في ذاك الوقت. يعني كنا ناخذوا مثلا بغينا نقارنوا لاعب من المباراه الاولى للمباراه الثانيه سي فير اون كومباريزون انترا جوار انتر ماتش. نشوف ان المباراه الاولى هي هذه والمباراه الثانيه هي هذه. في الشوط الاول ما كانش فرق في المسافات، il y a pas de différence au niveau des distances، mais كان فرق في المسافه ما بين الشوط الاول والشوط الثاني. لا بالنسبه للمباراه الاولى il y a une différence entre la première et la deuxième mi-temps pour le premier match là et là, et pour le deuxième match là et là. On voit qu'il y a une moins bonne performance au niveau de la distance au niveau du deuxième match. Après il faut regarder quels sont les paramètres. يعني هذا فين لازم يكون الواحد عنده واحد المعلومات علميه باش الانتربريتاسيون عشان كله يعطي الراي بالنسبه لشنو وقع وعلاش وقع هذا الانخفاض في المسافه في الشوط الثاني في المباراه الثانيه بالنسبه للمباراه الاولى. Donc, on peut regarder les variations entre joueurs, la distance parcourue entre match 1 et match 2. نشوفوا التغيرات في الانجاز تاع اللاعبين بالنسبه للمسافه اللي داروها في المباريات. هنا عندنا ميولاتيرو، يعني اللعابه يلعبوا على الاجناب، الاجنحه، اللعابه يلعبوا في الوسط، المدافعين هادو ثلاثه، والمهاجمين. ممكن نشوفوا الفرق ما بين المباراه الاولى المباراه الثانيه والمباراه الثانيه الاولى. يعني هذا هو سيتي لون دي سول شوز كو لون بوفي افوار. يعني هذه من الاشياء اللي كيمكن لنا نستعملوها هذه 18 سنه من خلال استعمال الجي بي اس. من بعد كان يمكن لنا نشوفوا مثلا شحال الوقت كان combien de temps il passait à différents pourcentages de la VMA ou de la capacité aérobie maximale. يعني بشحال الوقت كان اللاعب يدوز على حساب النسبه ديال 100% ديالو ديال استعمال الاكسجين. ودونك الانتربريتاسيون بان اغلب الوقت كان يكون تقريبا اقل من 60% ديال الطاقه استهلاك الاكسجين الماكسيموم. واصغر وحده هي تقريبا السوبرا ماكسيمال، يعني فوق الماكسيموم هو هذا. يعني تقريبا 5% ديال الوقت كان يدوزو فوق 100% ديال لا في ام ديالو ولا استعمال الاكسجين ولا الفي او 2 ماكس ديالو الفي او 2 ماكس. Donc, 7 ans plus tard, il y a le GPS pour voir un petit peu comment ça a évolué au niveau de l'interprétation, au niveau des données que l'on peut obtenir. Il faut que le GPS 7 سنوات بعد. يعني الحين نشوفوا دابا مثلا 5 هرتز. يعني الجي بي اس الاول كان يستعمل 1 هرتز، يعني معلومه في الثانيه. هذا ياخذ 5 معلومات في الثانيه، يعني 5 هرتز. Donc là, نشوفوا بان مثلا عندنا différentes zones de vitesse ici, c'est-à-dire entre 0 et 8 km/h ما بين 0 و 8 كم في الساعه، من 8 و 13 ونمشيو من ماشي حتى السبرينت. هنا السبرينت في هذه الحاله هذه لي زوتور يعني الاوثرز تاع الستادي قالوا السبرينت يكون au-delà de 22 km/h، يعني اكثر من 22 كم في الساعه. نشوف بان الوقت كامل يعني اكبر وقت واكبر مسافه كتكون ما بين 0 و 8 كم في الساعه. يعني c'est-à-dire que le plus grand pourcentage de temps et le plus grand pourcentage de la distance est parcouru au niveau de la marche entre 0 et 8 km/h. واصغر مسافه ولا اصغر نسبه الوقت هي كتكون اكثر من 22 كم في الساعه، حيث ان اللاعب كيدوز تقريبا 1.3% ديال الوقت اللي هو 5400 ثانيه في الجري ولا الركض اكثر من 22 كم في الساعه، ويقطع بس ولا فقط 4.8% ديال المسافه الكامله اللي هي تقريبا 10 كيلومتر. يعني هنا كيقطع تقريبا مسافه ديال 480 متر 500 متر اكثر من 22 كم في الساعه. C'est-à-dire qu'il parcourt à peu près 500 mètres au-delà de 22 km/h. Après si on passe à 25 اللي مرينا ل 25 كم في الساعه غادي يكون اقل بكثير، غيكون تقريبا 150 و 200 متر في المباريات. وهذو من الاشياء اللي يعني مهمه، ولكن هذا كان 5 هرتز. من بعد شنو كان لنا المعلومات اخرى كنا ناخذوها من اللي هما لي زاكسيليراسيون او يعني تغيير السرعه. تغيير السرعه يا بفاسون بوزيتيف، يعني عشان
تطلع السرعه ولا باش تهبط السرعه، يعني ستوب اند جو. دونك هنا نشوفوا بان هنا بحال قلنا قبيله الوقت والمسافه، بان عندنا يمكن لنا يعني نقسموا المباراه على حساب الانتنسيتي وعلى حساب القدر تاع المجهود اللي كيعطي في تغيير السرعات، وهذا هما تغيير السرعات. من هنا تغيير السرعه فاسون بوزيتيف يعني بوزيتيف، يعني باش تطلع السرعه، وهنا باش يوقف. وهنا هاد سيت بارتي لا لا بارتي لا بلوز امبورطونت، هذه هي اهم وحده، لان هي اللي كتمثل نسبه العياء الكبيره واللي كتاثر على العياء، هي هذه يعني كتعيي اللاعب. سا سي سكي كوز لا فاتيك، سي ان نومبر ديسيلاراسيون، سي سكي كوز دي ديغام مسكولير، وهذا اللي ياثر على العضلات ويخلي يكون التهاب. يعني après quand on parle d'inflammation, c'est à partir des différentes décélérations durant un match. هنا الحين هنا هذا يعني ça c'est mesuré comme données، وهذا يعني هذا معبور وهذا غير معبور. يعني هذا c'est à partir d'algorithmes، يعني هذا يستعملوا فيه equations باش يعبروا metabolic power. يعني ça c'est très approximatif et ça ne reflète pas la réalité à 100%, ça peut la refléter à 90 ou 80 ou 85%, on ne sait pas, parce que ça n'a jamais été mesuré de façon directe. يعني عمر هذا يمكن له تعبر بالنسبه للفيزيولوجيه بتاعت اللاعب، يعني صعيب. وهادو سي دي زيكواسيون اللي دارهم اوسناك افيك لو جروب ديال دي برومبيرو في 2010. دونك علاش pourquoi la fréquence d'échantillonnage est importante؟ علاش يعني الرقم ولا المعلومات في الثانيه مهمه. يعني واش علاش اهم ناخذ 5 معلومات في الثانيه اهم من تاخذ معلومه في الثانيه؟ بوركو اسكو سي امبورطون؟ هنا سي ان تيست نافيت، يعني فين الركض ب 20 متر الي روتور، يعني شارل تيست. دونك هنا كاين اوغمونطاسيون ديال لا فيتيس، يعني طلع السرعه ب 0.5 كم في الساعه في الدقيقه. نشوف بان هنا كتطلع السرعه وكتهبط، تطلع السرعه وتهبط، تطلع السرعه وتهبط. يعني بالفرق ما بين هذه النقطه وهذه النقطه كتمثل 20 متر، هنا 20 متر، هنا 20 متر، هنا 20 متر. ولكن المشكل هنا هو ان اللاعب ملي كيوصل ل 20 متر كيوقف. يعني لازم هذه النقطه هذه اللي هنا ولا هذه النقطه ولا هذه النقطه لازم تكون هنا، يعني لازم يكون الصفر. ولكن المشكل ملي كتاخذ معلومه ثانيه quand on prend une donnée, une mesure par seconde, on rate ce point là parce que ce point là il arrive à l'intérieur de la seconde. Donc c'est question de chance et de hasard. يعني كيبقى على حسب الحظ بتاعك. هنا يعني تقريبا هبطنا تقريبا للصفر، يعني كثير. هنا بعد من الصفر، وهنا بعد اكثر، وهنا بعد، وهنا بعد عاوتاني. هذا هو المشكل. يعني اوكي بالنسبه لا فيتيس موين، يعني السرعه المتوسطه هي تقريبا سيم ما بين الاصفر وهذا الازرق. هنا لا فيتيس موين elle est la même، mais à l'intérieur de ces vitesses là on voit très bien que les vitesses instantanées elles sont pas bonnes. يعني ان السرعه ما كتخليكش تشوف شنو وقع بالضبط. اذا درنا نفس التيست ودرنا يعني on fait le même test avec à 5 Hz، يعني avec 5 mesures par seconde، voilà ce qu'on va obtenir. هذه 20 متر من هنا لهنا، 20 متر من هنا لهنا، 20 متر 20، يعني كل مره هنا اللاعب يعني لازم يوقف ويركض، يوقف ويركض يركض. يعني كاين acceleration phase deceleration phase، يعني les deux phases، la phase d'accélération، la phase d'accélération et l'arrêt ici. donc avec 5 Hz 5 Hz يعني ممكن تشوف واش اللاعب وقف الحركه ولا ما وقفهاش. هذا هو الفرق ما بين 5 Hz و 1 Hz. دونك 5 سنين من بعد، يعني من بعد هذا ديال 2010، يعني في 2015 كانت مقارنه ما بين لي جي بي اس 5 Hz ولي جي بي اس 10 Hz، et on les a comparés au radar، يعني باش نشوفوا شنو الفرق بيناتهم. الفرق اللي كاين هو ان الجي بي اس 5 Hz اللي كانت هنا كنهضروا على الهاي سبيد رانينغ و فيري هاي سبيد رانينغ. يعني ça c'est les haute intensité, course à haute intensité et les courses à très haute intensité. Donc là, on peut parler des courses de plus de 18 km/h. يعني يكون هنا أكثر من 18 كم في الساعة، وهنا أكثر من 22 أو 25 كم في الساعة. Donc 5 Hz تقريبا في الهاي سبيد رانينغ يعني كيغلط ب 4%، ولكن كل ما طلعت السرعة كل ما الغلط كيطلع ناقص 17.2، يعني تقريبا 18% ديال الغلط اللي كيعطي في الفيري هاي سبيد. ولكن 10 هرتز حتى هو كيعطي واحد الغلط، ولكن ماشي اللي هو كبير ولا سينيفيكاتيف. يعني اون باس دو موان 1%، سادير سوز استيم 1.1% بالنسبه للهاي سبيد رانينغ، و 7.3% بالنسبه للفيري هاي سبيد رانينغ، يعني 7.3% بالنسبه للفيري هاي سبيد رانينغ. وهنا كنشوف ان الاهميه كل ما طلعت السرعه،
يعني دزنا من هنا لهنا كل ما الغلط كيكبر ولكن بان الغلط ما كيكبرش بزاف في لو دي ارت بالنسبه ل 5 ارت يعني ان الدي ارت غادي يكون اهم بالنسبه لا بريسيزون البريسيجن غادي يكون اهم تستعمل 10 هرتز على 5 هرتز يعني الاحسن تكون عندك 10 معلومات في الثانيه على 5 معلومات في الثانيه. دونك لامبورطون دو ليفوليسيون ديال لا فريكونس ديشونتيون يعني الاهميه تاع التكنولوجيا ديال شحال من معلومه كناخذوا في الثانيه. مثلا اذا كنا نديروا ان سبرينت دو 10 متر باسكو نعرفوا ان كره القدم اشاك فوا يعني في كره القدم كنديروا سبرينت كيكون ما بين 10 و 20 متر في المعدل يعني كاين اللي يمكن له يدير 30 و 40 ولكن المعدل كان ديما نهضروا على المعدل بان اذا كنتي في 1 ارت تقريبا عندك غلط ديال 32.4% 32,4% ديرور بور ان جي بي اس 1 ارت et 31% بور ان جي بي اس 5 ارت يعني كاين فرق ديال 1% ما كاينش فرق كبير. ولكن بعد ملي كنمشيو نشوفوا بالنسبه للدي ارت كنطيحوا في 10.9% يعني هنا 300% اكثر على هنايا. دونك هذا ديال 10 ارت دي ارت سي بوكو بلو بريسي ميم سي ça reste une erreur d'à peu près 11%, ça reste meilleur qu'une erreur de 31% ou de 32%. Mais en conclusion, plus le taux d'échantillonnage est élevé, plus la mesure de la distance obtenue par GPS est valide. يعني كل ما طلع الفريكونسي كل ما احسن بالنسبه للجي بي اس اللي كنا عندنا. Donc conclusion GPS est faute, la technique du GPS à 1 Hz c'est bonne pour mesurer la distance et les déplacements instantanés. يعني GPS يعني 1 Hz يعني is good باش حق المسافات وحق السرعات ولكن اذا كانت عندنا اكثر من 5 هرتز on va avoir une meilleure analyse يعني راح يكون التحليل احسن. Donc pour les activités qu'on appelle non glycolytiques يعني tout ce qui est explosif يكون سبرينتات و non glycolytics يعني ما يستعملش السكر يعني tout ce qui est des les efforts على اقل من 8 ثواني يعني en dessous de 8 secondes on va dire. ولكن المشكل la limite du GPS c'est qu'il ne permet pas de décrire le mouvement comme l'individu. Par exemple, ne donne pas la course, la direction de la course. يعني لا الحدود ولا نقطة الضعف تاع الجي بي اس ما يعطيكش الاتجاه تاع الركض يعني ممكن اللاعب يكون غادي جنب يعني il peut faire une course latérale ممكن يكون يركض بالوراء يعني il peut faire une course arrière il peut changer de direction هادشي كله ما كياخذوش بالاعتبار الجي بي اس يعني ما عندوش اليوم في 2020 ما عندوش الامكانيات باش يدير هذا الاناليسيس يعني aujourd'hui le GPS est limité aux vitesses et aux distances mais il donne pas du tout le sens de la course. Il y a aujourd'hui le GPS اللي يعطيك تغيير الاتجاه على اليمين وعلى اليسار ولكن ما يعطيكش شحال ركضت على اليمين وشحال ركضت على اليسار بس تغيير الاتجاه. Il donne seulement le changement de direction à droite ou à gauche à 90 ou à 180 degrés par exemple mais il donne pas la durée durant laquelle vous avez couru dans une direction donnée. Donc 3 ans plus tard c'est-à-dire الحين نروحوا ل 2018 GNSS يعني Global Navigation Satellite System هذا هو الجديد اللي كاين الحين كاتابولت اس 5 يستعمل ماشي اشاره je fais pas de la pub mais je trouve que c'est un super système que je connais très bien que je maîtrise c'est pour ça que j'en parle. نشتغل بهذا السيستم و is good. يعني GPS signifie Global Navigation Satellite System هو يعني اللي فيه الساتلايت سيستمز كلهم في اللي غنتكلموا عليهم الحين il englobe tous les systèmes satellites qui existent. Donc السيستم اللي كاين اول واحد واقدم واحد هو السيستم جي بي اس. من بعد عندك جلوبال نافيغيشن سيستم الجلوناس تاع روسيا. عندنا اوروبا عندهم غاليليو. اليابان واليابان ils ont le QZSS. الهند عندهم الاي ار ان اس اس. والصين ولا الصين ils ont le système Beidou. Voilà. Donc là مثلا نحبوا يشوفوا شنو qu'est-ce que fait le GNSS, qu'est-ce que ça rapporte quand on parle de GNSS et pas de GPS seulement. كنتكلموا على GNSS بس على GPS بس يعني GPS يمثل سيستم واحد بس GNSS يمثل مجموعه من السيستمز. Le GPS il représente un seul système qui est le Global Positioning System qui est le GPS lui-même mais le GNSS il englobe tous ces systèmes dont je vous ai parlé. يعني الحين نقارنوا GPS بالجي ان اس اس باركور باليزي يعني نرسموا هذا الباركور هذا اللاعب هنا في يعني يركض بعد فيه تغيير الاتجاه
فيه مشي من هون لهون، فيه agility يعني change of direction donc test d'agilité, parcours d'agilité, changement de direction. يعني حاولوا ils ont essayé de reproduire ce qui se passe en match pour comparer un petit peu. حاولوا يسووا نفس الاشياء اللي تكون في المباريات باش يقارنوا الجي بي اس مع جي ان اس اس. يعني ان اللاعب كان حامل جي ان اس اس وجي بي اس ومن بعد قارنوا المعطيات ils ont comparé les données après. Mais le problème qui a المشكل اللي كاين هو ان في المباريات مش تعرف قبل الوقت يعني وقتاش راح تغير الاتجاه، وقتاش راح تسوي سبرينت and so on. Et passer en match, on ne sait pas c'est quand qu'on change. On tombe dans ce qu'on appelle la catégorie universelle du changement de direction, où on n'a pas de repère spatio-temporel. Le changement de direction, le changement de rythme n'est pas dicté par le joueur lui-même, il est dicté par le jeu. Et donc c'est universel, il n'y a pas de repère spatio-temporel. Ça, c'est ce qui arrive ici. Là, ici, on a des repères spatio-temporels. Il va changer de direction là. خمسة أربع مرات هون، عارف راح يغير السرعة من هون لهون. يعني مش كيف المباريات، بس هذا علميا عشان نقارن جي ان اس اس مع جي بي اس. دونك لا الباركور باليزي نشوف بأن بالنسبة للباركور باليزي la distance totale في le parcours balisé et la distance totale en match, on voit qu'il y a une différence de seulement 2 mètres le parcours balisé, mais il y a une différence de 72 mètres au niveau du match. يعني في التجربة العلمية كان تقريبا مترين تاع الفرق، بس في المباريات 72 متر الفرق ما بين الجي ان اس اس والجي بي اس. الا بغينا نشوفوا بالنسبه للسرعات اللي هي فايته 18 كيلومتر في الساعه، كاين بالنسبه au niveau de l'expérience الباركور باليزي كاين 5 امتار الفرق، ولكن في المباريات كاين 68 متر الفرق. الا بغينا نشوفوا المسافات اللي هي فوق 19 هنا ما بين 12 و 19 هنا فوق 19 كم في الساعه كاين فرق ديال مترين بس في التجربه العلميه، بس في المباريات 29 متر. يعني كاين فرق. يعني هون نقول ما فيش فرق بين جي ان اس بس quand on l'utilise dans le réel, c'est-à-dire dans les matchs où rien n'est contrôlé, on voit très bien que le GNSS est beaucoup plus précis que le GPS qui donne de meilleures données. Donc on doit plus se baser sur les matchs. يعني لازم ان نشوفوا شنو يوقع في المباريات وما نعولوش كثير على شنو يوقع في التجربه العلميه اللي يعني هنا the environment is controlled. يعني هنا l'environnement est contrôlé. Ici l'environnement n'est pas contrôlé. est un environnement qui n'est pas contrôlé. يعني في الواقع نتحكم في اي شيء في المباريات، بس هنا نتحكم في كل شيء، نتحكم في تغيير الاتجاه، نتحكم في المسافات، نتحكم في السرعه. ici ما نتحكم في اي شيء، لا مسافات ولا سرعه ولا تغيير الاتجاه. دونك هنا مثلا يعني هذا ديال دونك ça nous si on revient en marche arrière à 2010 يعني رجعنا للوراء 2010، هذه المعطيات اللي كانت تعبرات بالجي بي اس ديال 5 هرتز، يعني هذا 5 بانون ديال 10 هرتز هو هذا اللي استعمل في 2010، هذا ديال 2018 2020. يعني ان بعد هذه المعطيات après quand on regarde ces données on se dit que c'est la fin de validité ديال هذه l'étude هذه. donc cette étude là هذا البحث العلمي يعني انتهت الصلاحيه بتاعته، يعني في تكنولوجيا زادت القدام، يعني ان هذه المعطيات ما بقاتش صالحه. Là on peut plus parler de ces données là parce que ça a été utilisé avec un GPS qui n'utilise pas le GNSS. يعني كان GPS 10 هرتز و 5 هرتز ويعني خلاص صارت الصلاحيه ديالو. سي بور سا qu'il faut vraiment faire attention. لازم الواحد يكون يعني يعرف شنو ياخذ من العلم. مش اي شيء في العلم يعني هو صحيح، ولكن يعني كاين اشياء كتغير مع الزمن مع الوقت. Il y a des choses qui changent avec le temps et donc il faut vraiment être très précis dans la lecture entre les lignes. Donc l'avenir, qu'est-ce qu'on attend par satellite, c'est-à-dire à partir de 2021 plus, nous راح ننتظروا من GPS ولا من navigation par satellite. يعني ان الحين لازم يكون عندنا des unités، il va y avoir des unités راح يكون عندنا des units اللي راح يستعملوا 3 systems. يعني 3 systems اللي هما 18 2020 كنستعملوا الجي بي اس والجلوناس اللي راح يعطينا 48 ساتلايت، 48 ساتيليت entre les deux. Si on rajoute غاليليو الى زدنا غاليليو راح يكون عندنا تقريبا اكثر من 70 تقريبا 80 ساتيليت. وكل ما زاد الرقم تاع ساتلايت ديال لي ساتيليت كل ما راح يكون عندنا
بريسيجن احسن، يعني تكون عندنا دقه احسن. دونك اوجوردي كنستعملوا اليوم نستعمل الجي بي اس مع الجلوناس اللي هو تسمى الجي ان اس اس، بس لو نزيدوا غاليليو عليه راح يكون احسن. على الحين ما في سيستم يستعمل غاليليو، سيستم كيتيز غاليليو، دونك ça va être pour l'avenir de rajouter Galileo. Et le Galileo, il est plus précis que le GPS, il est plus précis que GLONASS. Galileo عنده ساعه اللي هي عندها دقه اكثر، سي اون نانو سكوند بالنسبه لجلوناس وبالنسبه للجي بي اس. جي بريسك فيني. طون ما نسمع والو عبد الله. باردون الو Vas-y, continue. سمع لي نسمعوا والو. on m'a dit qu'on Non, entendait vas-y. rien. C'est bon? Oui, là, c'est bon. D'accord. Non, non. Ok. S'il vous plaît, Donc, coupez vos micros. S'il vous plaît, coupez vos micros. خلي le conférencier, s'il vous plaît. On n'intervenez pas. Ok. Vas-y. C'est bon? Oui, attends. Donc, si on parlait du passé, on a le Madi. GPS quantifié راح يعطينا السرعه والمسافات. Mais اليوم dans n'importe quelle étude, on ne peut plus parler de GPS, mais on va parler de GNSS. GPS, c'est un seul système. Il y a beaucoup d'erreurs qui se commettent au niveau des études. Dans l'éthique des études, on va parler l'utilisation de GPS dans cette analyse. On ne peut plus parler de GPS aujourd'hui parce qu'on parle de GNSS. اليوم خلاص GPS نتاعو نستعمل GPS ولكن مع الجلوناس ومع غاليليو في المستقبل. بالحين اليوم نستعمل جي بي اس اللي هو السيستم تاع امريكا مع جي ان اس مع جلوناس اللي هو السيستم تاع روسيا. يعني عندنا تو سيستمز. دونك اليوم الجي ان اس اس يعطينا تقريبا 250 بارامتر. هذا نقول تقريبا à peu près. Moi, j'ai regardé, il y a plus que 250, mais moi, j'ai dit 250. منهم المسافات, accélération, décélération, tactique, fréquence cardiaque, vérifier la fréquence cardiaque, explosive movements, physiological load, jumps, les sauts, contact, quand on parle des tacles ou des gardiens de but, metabolic power, puissance métabolique, physiological intensity, l'intensité physiologique, mechanical intensity, l'intensité mécanique, training load, la charge d'entraînement, bien sûr, en unité arbitraire, training intensity, l'intensité de l'entraînement, les calories, calories expended, si on parle d'énergie, dépenses d'énergie, fréquence respiratoire, breathing rate, les zones de vitesse, speed zones, speed, positionnement du corps aussi, s'il est droit, s'il est incliné, à quel angle il est incliné, body temperature, c'est-à-dire la température du corps à partir d'algorithmes, consommation d'oxygène, auto consumption, ça aussi c'est basé sur des algorithmes. Et la symétrie, je fais فرق ما بين اليمين واليسار, c'est-à-dire une différence entre la droite et la gauche quand on court, et c'est un très très bon test de fatigue que l'on peut faire, c'est-à-dire plus le joueur est fatigué et plus son asymétrie va être accentuée. يعني كل ما كان اللاعب تعبان ممكن يرجع un match lundi, mais dimanche, tu as un match dimanche, tu peux faire ton test d'asymétrie le mardi, et يجوا اللاعبين ويركضوا بواحد السرعه اللي en ligne droite, بواحد السرعه اللي هي خفيفه, ولو يعني كان l'asymétrie asymmetric values are high, إلا كانوا هادو عاليين, si elles sont élevées, c'est-à-dire qu'il y a un certain état de fatigue par rapport à sa course normale quand il n'est pas fatigué. يعني بالنسبه للمقارنه مع طريقه الركض بتاعو اليوم ما يكونش فيه تعب. وتشينج اوف دايركشن يعني تغيير الاتجاه. هذه كلها بعض المعايير ولا بعض ماشي معايير, بعض بارامترز, كلكو بارامتر اللي كياخذهم الجي بي اس. هذا عطانا ثلاث مانجمنت سيستم, يعني تيلمون دو دوني, يعني فيه معطيات كثيره, وفيه شركات تاع الحين اللي دي بوات كي اوفر انتربريتي وداناليزي فو دوني بور فو. هذا سي ان اكزومبل. والهدف هو لا جيستيون دي شارج دو ترافاي, prévention des blessures, optimisation de la performance, la création de traffic light systems. يعني هنا كل هذا عشان ما يكونش بزاف الاصابات وعشان تكون البرفورمانس as high as possible. Donc là, le problème qu'il y a, c'est maintenant dans un match de football, اليوم في مباراة كرة القدم تقريبا مليونين. انا قلت مليون بالنسبه شنو شفت انا باش الداتا باش كنشتغل انا اليوم, يعني تقريبا 2 مليون دوني بار ماتش دو فوت. هذا عطانا داتا كثيره. Et donc à partir de là غادي نطيحوا في الاتليت مانجمنت سيستم, يعني مستحيل ان واحد بوحده يمكن له يتكلف بالداتا هذه كلها. Et donc là هنا في عطات لا نيسونس المعمل ولا اليوزين ولا الفاكتوري تاع الاتليت مانجمنت سيستم. Et donc les données pour éclairer les décisions, il y a la complexité de la performance, il y a بزاف ديال les données كثار, وعندنا وقت صغير. يعني المدرب يطلب منك l'interprétation des résultats soit juste après l'entraînement ou après le match ou le lendemain.
يعني الوقت يكون قصير بزاف. دونك السولوشن اليوم الاتليت مانجمنت سيستم الماشين ليرنينغ اللي غيتكلم عليها الاستاذ البشير الزوجي. دونك سا سي لا سوليوشن سي الاتليت مانجمنت سيستم لا ام اس et machine learning. Donc l'avenir qui existe depuis 3 ou 4 ans, يعني المستقبل اللي هو حاضر معنا هذه تقريبا من 3 سنوات هو سيستم زيبرا اللي يستعمل نير فيلد كوميونيكيشن اللي كنا عندنا في الهاتف تاعنا ويعطيك 25 ميزور بار سيكوند، يعطيك 25 دوني ولا داتا بير سكند. دونك هو يعني حجمه صغير. باش نعطيكم مثال، هنا كيعطيك السرعه بتاعت اللاعب ريل تايم، فوالا. هنا كيعطيك مثلا ريل تايم، كيعطيك الفاليو تاع الاكسلريشن، ماكسيم سبيد، الفرق بين هذا اللاعب وهذا اللاعب، شحال تقريبا لاوتور دو سو، افريج جامب هايت، كيعطيك توب جامب هايت يعني الماكسيموم شحال كان تقريبا الماكسيموم ديالو، سيبريشن سبيد ما بيناتهم، الفرق بيناتهم، و ستوبينغ باور سا كو الجي بي اس نو دون با دو تو. والفرق ما بين الجي بي اس هذا يعني هذا ما يستعملش الطاقه، هذا كيخدم بالماغنيتيزم يعني كيكون حجمه صغير وما ياخذش الطاقه. باغ كونطخ الجي بي اس il a une batterie c'est pour ça qu'il est gros. وهذا كله يستعمل داخل. اليوم في الان اف ال عندك تقريبا 180 يا 180 مليار دو بيت بار بوزيسيون، 180 مليار يعني 180 بليار تاعت لي دوني، سكي انورم انورم انورم. عندك هنا كيكونوا هنا لي زيميتور دو سينيو، هنا كيكونوا مع دايرين بالملعب وكيعطيو 25 كل 25 كل ثانيه كيعطيو 25 سينيال، ولا هذا هو الحجم تاعها. يعني يمكن الناس تعملها في كره القدم. اليوم الان اف ال تستعملها حيت في لي زيتازوني سون توجور اون افونس بالنسبه للتكنولوجيا، مي هذا هو الحجم تاعها، يديروها في الكره ويديروها حتى في اللاعب. دونك هنا نشوفوا السرعه سيستم اكستراوردينير، بس لازم نشوفوا بشحال يدير السيستم. دونك لا نشوفوا لو ديبلاسمون دي جوار في ريل تايم، يعني في الوقت مباراه يعطيك ديبلاسمون ديال اللاعبين، يعطيك يعني يعطيك معطيات اللي هي كثيره اللي هي كتطلب البيج داتا، يعني الماشين ليرنينغ كتطلب ça demande quelqu'un comme Bachir quoi, pour interpréter tout ça. Donc, مثلا, que représente 25 mesures par seconde, qu'est-ce que ça représente? مثلا, si on prend 8 zones de vitesse, خدينا 8 ديال السرعات، غتعطينا 1,200,000 il y a 1,400,000 دوني، 1,200,000 معطيات. وإلا خدينا 5 ديال لي بوسيبل بور شونمون دو ديريكسيون غتعطينا 675,000 في مباراة فيها 5400 ثانية. C'est-à-dire dans un match il y a 5400 secondes. 5400 secondes là, donc si on a 5 possibilités de changement de direction, ça représente 675,000 données. إلا خدينا بالنسبة للاكسيليراسيون تغيير السرعة تقريبا كاين 30 possibilités ديال تغيير السرعة، غتعطينا في مباراة ديال 5400 ثانية تعطينا 4,050,000 données. يعني en tout juste pour la vitesse de changement de direction et les accélérations, par jour, on a 5,800,000 données. On a 5,805,000 données. Donc, l'important de la prise de décision. Donc, de nombreux clubs ne savent tout simplement pas ce qu'ils veulent. Ils ont tendance à acheter uniquement parce que leurs concurrents utilisent un produit, مثلا AMS. الفرق بس تشتري ما تعرف شو تشتري. تشتري لأن فريق آخر اشترى. l'équipe A, الفريق ألف اشترى هذا السيستم، أوكي حنا لازم نشتري. La clé ou le المفتاح باش تعرف pour connaître vos besoins et combien de temps les utilisateurs ont ou veulent investir. يعني لازم تعرف شنو تحتاج، de quoi tu as besoin et combien de temps، شحال الوقت عندك باش تشتغل بهذا السيستم اللي راح تشتري، يعني combien de temps tu vas mettre dans l'utilisation de ce système. Donc l'objectif, الهدف l'essentiel d'un produit مثلا AMS est de gagner du temps et de clarifier les rôles. Qui doit faire quoi? Donc la prise de décision d'achat, ne doit pas être influencée ni par le nombre de fonctionnalités du produit ni par l'utilisateur. La décision, le قرار باش تشتري لازم ما يكونش فيه une influence
لا على لو نومبر دو فونكسيوناليتي يعني شحال فيه ديال الاشياء اللي ممكن تعطيك ولا على اللي راح يستعملوا. دونك qu'est-ce que j'attends du produit? Est-ce valide, est-ce fiable? يعني واش un produit peut être valide, doit être valide et fiable. Il peut être fiable mais pas valide. C'est-à-dire fiable, il va donner la même erreur. يعني يكون fiable يعني يعطيك نفس النتيجه اللي هي غلط بس كل مره. يعني يكون fiable. بس لو كان valide et fiable احسن يعطيك النتيجه اللي هي صحيحه في كل مره. Et merci pour votre attention. اسمحوا لي j'ai dépassé un petit peu parce que j'ai introduit l'arabe. Non, c'est pas grave. C'était. Je te remercie pour ce. عبد النور نونطون ريان ما نسمع والو عبد النور سي تو بلي سي با واش كاين عندنا. اصبر عندك بروبليم عندك. احنا نسمع مليح عندك بروبليم عندك في الميكرو. رزقي عندك بروبليم في الميكرو عندك. اوكي سي ريغلي عاد ديكونيكتي وكونيكتي. جماعه s'il vous plaît nos invités n'intervenez pas pendant les conférences parce qu'on est en train d'enregistrer pour la qualité de l'enregistrement parce que par la suite ces conférences vont être diffusées sur YouTube. Donc, on veut